السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیریت ہے؟ امید ہے تساں سارے ٹھیک ہوسو۔ اڄ اساں تہاکوں، ساݙے کول ہک کیمرہ پئے، اساں او ویچݨ چاہندے ہیں۔ تساں سارے بھراواں کوں ݙسیندے ہیں کہ مثلاً اے کیمرہ ہے ساݙے کولو، تے اے بالکل وی اوریجنل ہے۔ تے 3200D camera, تے فلش کارڈ سارا کجھ ایندے وچ ہے پیا۔ تے تہاکوں ایندا رزلٹ وی چنڳا نظر آسی۔ اے بیٹری ہیسی، جئیں بندے گھنݨا ہووے، او ساݙے نال رابطہ کریسی۔ بالکل وی نواں کیمرہ ہے، ایندا رزلٹ وی چنڳا ہے۔ کہ مثلاً چلدا چلدا کیمرہ ہے۔ ولا مزید تہاکوں ایندے نمبر ہی ہن، جیڑھے بندہ گھنݨا چاہوے۔ تے اساں زیادہ پڑھے لکھے لوگ تے کوئی نہیں سی نا، لائن دے وی اے جیڑھے ہن، اے تہاݙے سامݨے ہن۔ جیڑھا بندہ گھنݨا چاہوے، کیمرہ بالکل وی سستے قیمت تے مل ویسی تہاکوں۔ ایندا قیمت صرف 10,000 روپے ہے۔ جیکر کوئی بندہ گھنݨا چاہوے تاں بالکل وی ڈسکاؤنٹ تے آخری ڳالھ ہے ایندا، 10,000 روپیہ کشا وی کوئی نہیں ایندا۔ جیڑھا بندہ وی گھنݨا چاہوے تے میں اپݨے یوٹیوب چینل دے تلے اپݨا نمبر لکھ چھوڑیساں کمنٹ وچ، جیڑھا بھرا رابطہ کرے او کر سڳدے۔ تے ولا بیٹری وی ہیسی نال، چارجر وی ہیسی، کیبل وی ہیسی، ولا اے بیگ وی ہیسی، بالکل ڈسکاؤنٹ دے نال۔ تے نکون the camera ہے، تہاکوں پتہ لڳے، پتہ کوئی نہیں لڳیا، نکون اے ماڈل ہے۔ تے فلش کارڈ ریڈر، اے سارا کجھ میں وچ ہے۔ تے ولا اے بویا دا مائیک ہے، اے وی 10,000 اچ وچ ہے۔ تساں ایندا آواز وی سݨدے پئے ہوسو۔ تے ہیندے نال میں ہݨ ڳالھ کریندا پیاں تہاݙے نال، بویا دا۔ ٹھیک ہے نا، جئیں بھرا گھنݨا ہووے، جئیں سنگت گھنݨا ہووے، میں اپݨے کمنٹ وچ اپݨا نمبر ݙے چھوڑیساں۔ ولا مزید تساں رابطہ کریسو چا۔ تے اے یوٹیوب چینل ہے ساݙا، ایکوں وی سپورٹ کریسو چا۔ تے دیر بالکل وی نہ لاؤ، لڑدا پئے وے، جھٹ تائیں آکھسو اساں نہیں گھدا یار، توں ساکوں نہیں ݙتا۔ بالکل وی ٻہوں ڈسکاؤنٹ دے پیسے نال، چنڳے پیسے نال ملدا پئے تہاکوں۔ چلدا چلدا کیمرہ۔ اے ہݨ بیٹری لیندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں۔ کارڈ کوئی نہیں تھی پاتا کھڑا۔ اے کارڈ پویسی تے ولا اے ݙیہدے پئے ویندے، رزلٹ وی زبردست ہے۔ جیڑھا بندہ گھنݨا چاہوے، او بالکل وی گھن سڳدے آسان قیمت نال، چنڳی قیمت نال، بالکل وی۔ میموری کارڈ کوئی نہیں تھی لڳا پیا، کیونکہ تے میموری کارڈ ایندے وچ ہے، اونویں او ٻاہروں کڈھی پئے ہیں۔ تے ولا مزید تہاکوں ݙکھیندے ہیں کیمرے دا رزلٹ۔ اے کیمرہ زبردست کیمرہ ہے، صرف 10,000 روپے دے وچ۔ جیڑھا سنگت گھنݨا چاہوے، بالکل وی مفت ملدا پئے۔ ساکوں پیسے دی ضرورت ہے، اساں وچیندے پئے ہیں۔ ٹھیک ہے نا، ہݨ تہاݙے کول مکلویندے پئے ہیں۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم۔